السلام علیکم۔ لہتے بتل وانیں انشاءاللہ۔ انشاءاللہ کہ شمارا دوست بیت۔ گوشی کہ روچ و روتاپی بوگ، خوشگوار دھوپ نکل آیا۔ بازیں ہورانی رند مروچی روتاپی بوتا۔ روچے ٹک دیگ، قسمت بدلنا۔ پرتو روچ ٹک کرتا، بلکہ پہ ما ہم شنکے دریت۔ روچ و روچگانی بوگ، زمانہ گزرنا، مدت گزرنا۔ روچ روچگانی بوت، بادشاہ ءِ سر پہ شکار ءَ ہمے جنگل ءَ کپت۔ رودینگ ءُ مزن کنگ، پال پوس کر بڑا کرنا۔ ماس پس زاگان رودینیت، مزن کنت۔ رودنی رنگانی بوگ، رودنی رنگی بوگ، رودنی رنگی بوگ، قسمی رنگ ہونا۔ رودنی رنگ چہ نادراہی ءَ رنگ گوشے رودنی بوتا۔ روشنائی مانشانگ، اندھیرا اچھت جانان۔ گوربام ءَ پد کہ روشنائی مانشانیت، دوست دشمن پجارگ بیت۔ گوربام ءَ پد کہ روشنائی مانشانیت، دوست دشمن پجارگ بیت۔ روک بوگ، خوبصورتی میں شعلہ سا نظر آنا۔ خوبصورتی میں یکتا شعلہ سا نظر آنا۔ خدا میالی ءِ پردگ ءَ بکنت، خدا میالی ءِ پردگ ءَ بکنت، چو چراگ ءَ خوبصورتی ءَ روک انت۔ روک روک چارگ، روک روک چارگ۔ ٹک ٹکی بند کر دیکھنا۔ تو چیا روک روک کتگ چارے؟ روگنی ورگ، عیش کرنا۔ ترا چہ پرواہ انت؟ شپ روچ تی روگنی، شپ روچ روگنی ورے۔ روگن کشگ، کنجوس سے توقع رکھنا۔ تو چہ بارام ہم روگن کشے۔ تو چہ بارام ہم روگن کشے۔ رول دیگ، پیچھے پیچھے پھرانا۔ من 10 روچ وتی پدا بارام ءَ رول داتا۔ رو از در آیگ، نئی رسم بننا۔ نوکیں زمانگ ءَ رو اژدر رہتگ کہ مزنیں پشک نہ کنت۔ ریس کنگ، رش کرنا۔ تو چہ منی ریس ءَ اے پچ گپتا۔ تو چہ منی ریس ءَ اے پچ گپتا۔ ریش دست جنگ، ریش دست جنگ، عہد کرنا۔ من ہم ریش دست جتگ وتی بیران تر گراں۔ و ریش ریش گرگ، ایک دوسرے کے داڑھی اور بال نوچنا۔ ہمے جنگ ءِ ریش ریش گرگ ءَ بوتگ کہ بیا و ندارہ کن۔ تو بگر من ریشان، من گراں تی ریشانا۔ ریشیں مردمی بوگ، ریشی مردمی بوگ، ریشیں مردمی بوگ، جوان و جانان۔ ریشیں مردمی انگت شپا ترسے، ریشیں مردمی انگت شپ ترسے۔ ریش اسپیت کنگ، عمر گزارنا، تجربہ کرنا۔ ناکو 5 کلدار حساب نہ زانے، تو وتی ریش کجا اسپیت کرتا؟ ریش کوٹ کنگ، ریش کوٹ کنگ، بے عزتی کہ ملامت، داڑھی منڈارنا۔ تو وتی قول نہ اوشتاتے، نو ریش کوٹ بکن وتی۔ منتواراں واجہ، باز باز شمی۔ انشاءاللہ کہ شمارا دوست بوتیں۔